بسم اللہ الرحمن الرحیم۔ یک چیزے کہ بالگتر ما راج دپتر ءِ سرا گوشگ لوٹاں و ہمے آئی ءِ ہمگرنچی گوں میرو ءِ بتل ءَ ایں۔ چو کہ من میرو ءِ لڑا گندان و بالگتر گورانی چراگ جاہیں۔ باز جاہ ءَ اے لبز بور گوشگ بی، باز جاہ ءَ اے لبز گور گوشگ بی، بلے اصل لبز ایش ایں کہ گور ایں۔ و بلوچی ءَ کہ تو چار ئے بازیں جاہ ءَ گور قبرستان ءَ را ہم گوشگ بیت، بلے اے نہ انت کہ قبرستان ایں، بلے اے ہما گور انت کہ یک جانورے کہ آ سک تمرد و چست و چالاک انت۔ اے ہما گور انت کہ آئی ءِ قد و بالاد ءَ کہ مئے مستریناں آئی ءِ بارہ ءَ گپ و تران و ہبر کتا کہ ما گوشتا آ چو ہمے جنگلی اپس کہ گوشنت ئے، اسپ گوشنت ئے، ہمیشی ءِ رنگا ایں۔ آ بلکنا کشار ءِ ورگا چہ گیش آ کشارا زیان کنت، نقصان دنت، پروشیت۔ و نوں من کہ وتی ہما کوہن و پیرترین مردم کہ استاں، ما آیانا اے بارہ جست کتا کہ بھئی شما اے بتل کہ گوشگ بوتا، چو کہ من میرو ءِ لڑا گندان و بالگتر گورانی چراگ جاہیں۔ ادا ببخش، من یک گپے ایڈ کنگ یا مان کنگ لوٹاں کہ آ رشاں بلوچی گیدی لبزانک یا گیدی شاعری گوشنت ئے۔ آئی ءِ تعریف ءَ مئے زانتکار و کواس چوش کننت کہ آ ہما شاعری انت، آئی ءِ ساچشت زانگ و پدر نہ انت۔ و یعنی کوہنا چہ کوہن ترین لبزانک انت۔ آیانی راج دپتر ءِ بارتا ہچ چوشیں تاریخ و ڈیٹ ءِ دیما نیہتا کہ بھئی پلان ڈیٹ ءَ اے شعر گوشگ بوتگ۔ یعنی کوہن ترین شاعری ایں۔ اگاں ما میرو ءِ، چو کہ من میرو ءِ لڑا گنداں بالگتر گورانی چراگ جاہیں، ایشی ما گیدی شاعری ءِ بہرے زوراں، بتلے ما آئی پوہ و سرپد باں، گڑا اے گیدی لبزانک ءِ یک بہرے۔ آ یعنی چہ اے 1450 ءِ دورا چہ ہنگہ گیش صداں سال یا ہزاراں سال ساری گوشگ بوتگ بزاں۔ و بازیں ٹائما ہمے وشیں شاعری ءِ وشیں بند ہم بلوچی بتلانی رنگا گیدی شاعری ءِ بہر جوڑ بوتگاں یا و بنت۔ اے یک ہم نہ کٹوکیں چیزے۔ نوں ما بالگتر ءِ اے بتلا کہ چاراں، من جست و پرس کرتا و دومی من یکے وت ہما بالگتر ءِ کہ لوکیشن انت، ہما زید انت، ہمائی ءِ جغرافیہ ءِ رنگا من کہ چارتا، تاکہ بالگتر لوپ ءِ سرا بگر تاکہ تئی اودا حد ءِ نکشلی و دگہ یک نامے بلوچی ءَ گوشن جنچوپ، یا کہ اودا کرگان وادی ءَ بگر تاکہ اودا حاجی آباد ءَ بگر، من یعنی اے علاقہاں وت گشتگ و وت چارتگ و وت ہمودا شکار و سیل و گردش و سیل جہانی کتگ۔ نوں او پیرینانی جست من ہم کتگ، بازیں ہما مردمان من کہ جست کتا، 80 سال، 90 سال، 70 سال، یعنی 70 سال کہ آیانی عمر بوتگ و آیاں منا وتی ہمائی بتلے بارہا کہ خیال و لیکہ دیما داتگاں تو دومی ما آیانی گپاں چہ بازیں نانی گوما منوگر بوتگوں، بازیں نانی گوما منوگر نہ بوتگوں۔ و ہمائی جغرافی حوالہ چارتا۔ ادا یک چیزے واسطہ کہ مئے اکثر مردمانی کہ مئے پیرینانی گوشگ بوتا کہ بالگتر آ زمانگا اے کیچ کور کہ بوتا، اے بلکنا کولواہ دمگا جہلا تنکا نہتا، اے بالگتر توکا بند بوتا۔ کیلکور۔ ادا کیچ کور گوشنتے، مئے دمگا کیلکور گوشنتے، اے بالگتر توکا بند بوتا۔ ایشی اگا سک سکانی سکاں ہور و بارانی سالے بوتگ، گڑا اے سرتگ پہ بلیدہ ءَ گیشکور ءِ دمگ ءَ جہلا اتگ۔ کشم گوشنت، چہ کشم ءَ جہلا اتگ، ورنہ ساری ءَ جہلا نیتکگ۔ و بالگتر ءِ نام ساری ءَ کہ بوتہ باگ تھر۔ و وہد ءِ ہمراہی ءَ چو کہ زبان نہ اوشتوکیں چیزے، آ وتی بازیں چیزے چو دریائے وڑا لیپ کنت و مٹ کنت، گڑا ہمے رنگا باگ تھر ءَ را بالگتر ءِ توکا مٹ کتگ، گاپ ءِ ادا گیشی اتکا۔ و آ زمانگا مردم کہ گوشاں ایشی ءِ کہ ہما کنچت ءِ دہک بوتا، سالے 40,000 من آئی ءِ کنچت ءِ دہک بوتا، یعنی چنچو ٹرکی لوڈ بوتا، آئی ءِ دہک بوتا، باقی آ مالیات نہ بوتا، آئی ءِ ہمے کنچت کہ کشار بوتا، آئی ءِ دہک بوتا۔ و دومی ایشی ءَ من کہ ہما زمینی حوالہ کہ چارتا، ادا ملائی بازار کہ شروع بی، جلونٹی گوشنت، ادا گورمے استیں، زمانگی وہدی نامے کہ آئرا جلونٹی گوشاں۔ چمے جاہا یک سنگدات ءِ ربدے شروع بی تا کہ تئی حد لوپا رو۔ اے ربد بالکل تچکا تچک انت کہ رو، یعنی چدو آ دیم آئی ءِ کورے زیلگ بوتا و چدو اے ربدا اے دیم آئی ءِ ہما کہ ہور و بارانی بوتگاں، کور گوز کہ بوتگاں، ہما ڈگارانی کشت و کشاری بوتا، باقی آنگو و ہما کور ءِ آبدانی بوتگ۔ من وتی بلکارا کہ جست کتگ، گوشی، ابا، آ ٹائم آ مرچی و ڈاکے چو دست ءِ دل ءَ ساپیں، اگہ چاریں گیرا مان کن مکش۔ آ گوشی، آ وہدی دا انچیں جنگل بوتا کہ ادا پلنگاں ہشتر وارتگاں، کسا نزانتا کجا انت۔ اے یکے۔ دومی ادا دو چاہ ہستیں، یکے ردے توکا ایں، یکے استیں دارے کنڈ گوشنتے، دارے کنڈائیں۔ اے دوئیں چاہانی بارہا کہ من وتی بلکارا و دومی من وتی ہما علاقہ ہند و دمگے کماش و مستریں مردم کہ بوتگاں، آیانا من جست و پرس کتا، اے چاہ گوہری چاہانی نام سرا مشہوراں۔ و پدا اے چاہانی بندوکیا دو دگہ یک چیز است کہ آیانا گوشاں گوہری ٹونگ۔ یکے من بالگتر نلی آئیں، یکے من دارے کنڈائیں۔ اے دوئیں ہما کوہاں کہ ایشانی سئے نیمگ گٹیں، چارمی نیمگ راہیں۔ کوہانی سرا وہدے کہ تو لک کپے، آ بالکل یعنی تحتیاں، پلنگیاں، یک ڈنی رنگے مانندا ترا گندگ باں۔ ترا ما ہچ گمان نہ کہ من کوہ سرا، تو گوشے یک من میزریں ڈنی سرا ہوں۔ و آئین سرا تنے وہدی کہ استیں ہما پوگ کہ آرتا گیچتگاں ہمائنی نمونہ، باقی ہما آچے پر کہ استاں، آ جاہا کہ آچ کشے زمین سہر بیت یا ہاک و چیباں آ سنگ بھی استاں کہ آچے رنگایاں کہ تو زانے دا یک کیا آچ کشتا اے زمین سرا۔ دوئیں جاہ ہم ہما بلوچی گپے وڑا گوشی، بل ایشی و بزور آئی کہ ہمے چاہانی بارتا کہ مردمانی گوشگیں، آ گوشاں اے کہ دارے کنڈے چاہیں، ای آنی ہرانی چاہیں۔ پشترے ہما ہر کہ بوتگاں، ہرانی چاہ بوتا، آ ردے توکا کہ باقی چاہ استیں، آ آئی ڈاچیانی چاہ بوتگ۔ یعنی 1450 کہ تو بلوچ ہسٹری ءَ زورے و رند و لاشار ءِ کہ قصہ ءَ تو زورے بلوچ ءَ، یعنی بالگتر ءِ توکا وہدے چاکر آشالہ پیدا بی، گوہر اے وہدی رند ہستیں بالگتر ءِ توکا جہہ منندے۔ آئی ءِ بگے زید بالگتریں۔ و دومی کہ ادا آ کہ ادا آپ کناں، مردم گوشاں کہ آ ہر ڈاچی اودا چرنت کہ کور بی، سورگ بی، سمسور بی، سوریچک بی، باریں کجام کجام بلوچی دگہ وشیں کہہ باں کہ آئی ءِ ہشتر چرنت و بیگہا کاہیں ادا شیر شنزاں چہ ماہگاں۔ اے گوہری چاہانی ایں۔ دومی کہ من میرو ءِ بتل ءِ سرا گپ آیاں۔ میرو ءِ کہ بارہا گپ گوشاں، یکے را تنے وہدی گوشاں بہلکی چاہ۔ آ من لوپا ہستیں و تنے وہدی زیر یعنی کارمرزیں، زیر یوزیں، استعمالیں کہ آئی سرا مرچی وڈمیل و ہیڈ پمپ لگتا، مردم آپ کشگایانت۔ آ میرو ءِ زیر یعنی کارمرزیں، زیر یوزیں، استعمالیں کہ آئی سرا مرچی وڈمیل و ہیڈ پمپ لگتا، مردم آپ کشگایانت۔ آ میرو ءِ یعنی بہلکی چاہ گوشگ بی۔ بہلک ءَ باز مردم گوں میرو ءَ تشبیہ داں، یک جاگہ کن کہ میرو بالگترے کہ بہلکی برات بی۔ او اے چاہ کودا گنی ہلکائیں، تنی وہدی زیر استعمالیں۔ ایشانی جنگ چو قصہ خیر باز انت کہ منی وہد کمیں، بلے میرو ءِ دگہ یکے گوشاں کہ ادا تئی تنکا جاگے استیں، گوشنتے جنوزام ءِ چب۔ یعنی من کور ءِ سرا گپایاں، بالگتر ویرانی ءِ سرا گپایاں، میرو ءِ کہ بالگتر ویران بی ہمیشی ءِ سرا گپایاں۔ ادا جنوزامی چب بی بی، ادا مردم گوشیں یک خوبصورت و وش قد و وش بالادیں یک جنکے بی کہ آ وتی مٹا چو ہما شرطی بادشاہانی وڑا نگندی۔ گڑا میرو ءَ گوشی کہ من ترا ہما وہدا گراں کہ تو اے کورا پروشے و ماں کولواہ ءِ دمگا کارے، من ترا ہما وہدی سانگ کناں۔ گڑا اے ٹیمبا میرو انچو مسترینانی گپیں کہ آ اے ہند و دمگا نہ بیت۔ او ہڑی کہ استیں آئی ءِ کستریں برات بیت و ہڑی ءِ قد و بالاد ءِ کہ نشونا مردم دیاں، آ یک ہنچیں بلائیں انسانے بیت کہ آ مئے اے دور ءِ مردماں گندیت و آ چو مدگ ءِ رنگ ءَ بڑینگی ءَ جنت۔ یعنی ہمنچو آ طاقتور بی۔ و تنے وہدی اگہ کسے پٹ و پول ریسرچ بکنت تو تنکا چہ دیم بالا تا میہل ءِ ڈاٹا برو میرو ءِ یعنی ہڑی ءِ کور ءِ برتگیں سوپاں گندی کہ ہڑی ءَ ہما کور پروشتگ و اے بندگا پروشتگ و دیم پہ کولوا جہلاد کتگ۔ آئی ءِ مول و مراد بالگتر ءِ ویران کنگ بوتگ و ہمے جنی آدم ءِ گوما سانگ و سور بوتگ کہ آئی کور وہدے کہ پروشتگ، میہل ءِ ڈاٹ گوشنتے، میہل ءِ بندا کہ پروشیت، گڑا بندگاہ کہ پروشی آ زمانہ ٹریکٹر نہ بیت، دگہ آسراتی نہ بیت، گوک باں۔ پہ گوکاں اے وڑیں بندگاہ ءِ پورا کنگ و برابر و سرجم کنگ یا نامکملیں یعنی گپے یا ناسرجمیں یا نبوتگیں گپے، بلوچی ءَ نبوتگیں گپے۔ اڑی کہ وہدے چو ہما شیرین و پہراد ءِ وڑا ہمے کنڈگا کہ بری راہ کاں کور پرشی دیم پہ کولوا کہ کولوا چو دمگا بالاں، کولوا نہ رو دیم پہ کیچکا جہلا کیتیں، یہ کور پرشیت۔ و میرو بالگتر ویران بیت۔ مردم گوشیں اے بتل کہ جتگ آئی ءِ ماتا جتگ کہ وہدے بالگتر ویران بی، میرو کہ کیت انت، آ گوشی چو کہ من میرو ءِ لڑا گنداں بالگتر گورانی چراگ جاہیں۔ و دومی کہ آئی ءِ لڑ ہستیں، آئی ءِ باز مردم گوشی زہم ءِ نام بوتگ و باز گوشی آئی ءِ لشکر ءِ، انچو کہ مرچی ایف سی و پولیس و ایدگر آدگر ڈپارٹمنٹاں آئی ءِ پوج ءِ نام بوتگ۔ و بالگتر ءِ بندگاہ کہ پرشیت، آ یک ویرانیں چراگ جاہے جوڑ بیت، دگہ ہچ مانند نہ داری۔ و دومی باز مردم اے ریلیٹڈ کن کہ میرو آ وہدے گور مان گوران ءَ پنجگورے ءَ کشتگ و چکیں گوران گوشاں، ہمے گور ءِ سرا بتل اتہ، بلے ایشی ءِ ریئلٹی اے نہ انت کہ ہمے میرو ءِ گورانی کشگ۔ پچا آ وہدا بلوچ ءِ پیشہ بوتا، شکار، سیل، سواد، اے بلوچ ءِ پیشہ بوتا۔ اگہ میرو ءَ واقعی گورے کشتگ من گوران ءَ، بلے آئی ءِ ریئلٹی گوں آئی ءِ کور ءِ پرشگاں، آئی ءِ گوں بالگتر ءِ ویراندانی ءَ، نا کہ گوران ءِ گور ءِ کشگا انت۔ و دومی کہ آئی ءِ شگان ءِ کہ گپا جناں، باز مردما داتا کہ آئی ءَ دہکانے ءَ شگان جتا، باز گوشی ہام مردمے ءَ جتا، باز گوشی میرو استیں، شکار و سول ءِ سواد ءِ مردمے بوتگ و پلان جاہ شتگ کشگ بوتگ و نیلوئی گورما بوتگ یا کجام گورما بوتگ، بلے ریئلٹی اے نہ انت، دروگ انت، بلکنا یا کہ استیں ریسرچ ءِ نا کمی انت۔ اے مردماں است میرو کہ بوتگ، میرو یک یک سردار و بالگتر علاقے بوتگ و بالگتر باگتر بوتگ و اے جاگہ کہ بوتا میرو آرا کہ شگان جتگ، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں، اے آئی ءِ ماسا گوشتگ، وہدے کہ میرو چہ واتر کنت وتی سفرا کیت انت، بالگتر ءِ کیلکور چہ بالگترا درہتگ و کیلکور علاقہ ءِ نام نہ بوتگ، یک گپے میں ایڈ کناں، کیلکور علاقہ ءِ نام بوتگ، یکیں صرف کور ءِ نام بوتگ۔ اے کور سرا جالا اتہ، اشرا کیل گوشتگ، کیلکور گوشتگ، کیل ءِ وجہ کہ بلوچی ءَ کیل زیات چیز کنگ۔ اے کور روچے اے لمبا بوتا، روچے آ لمبا بوتا، اشرا کیلکور گوشگ بوتگ۔ وہد و زمانگا اے کیلکور یکیں ہمے کور ءِ نام بوتا، تا سر گچکائیں مرچی تا کہ تی اودا دریایا سر بیتیں۔ اے جاگہا را ہمے کور کہ پرشتگ بالگتر، باگتری ءَ چہ ختم بوتا و بالگتر ءِ ناما کارمرز کنگ بوتگ۔ اے چیز بالگتر ءِ بتل ءِ سرا انت۔ دومی ایشی بازیں جاہاں کہ ریکنک استیں، یک چیزے منا سوری ببخشے، ریکنک ءِ جاہا کہ تو ادا چارے، ہما مرچی کہ تئی دیہاتاں کہنجواں کہ ہما سبزی کشت و کشاری بوتگاں، آ بلٹا تو چارے مرچی نیستاں، بلے ہما نشانہ، ہما سنگ دات استاں کہ اودا تو زانے یک ٹیم بیدا زرخیز زمینے بوتگ۔ مرچی گڈگی بالگترا گوستگیں وہد و زمانگا ریکنک ءِ دمگا اے کشت و کشاری ہست بوتگ انت۔ آیانی بالکل باقاعدہ بندگا ہست انت۔ منتوار۔